السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیانی جمبر شمے سرا ساحل و ساچاں باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چرے توار توکا یک نوکیں نوارے آرتہ و آئی ءَ شمے دیما پیش کنیں، بلے نوارا پیش کنیں ساری اگاں شما مئے چینل چرے توار توکا نوک اتیں گڑا مئے چینل ءَ المیا لائک، شیئر، سبسکرائب بکنیں و اے نوار سرا یک لائکی الما بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں اے نوار ءَ۔ مئے نوار ءِ ٹائٹلیں استاد عظیم بلوچ کہ آئی ءَ وتی البم نمبر 9 یعنی کہ پیتبند نمبر 9 آئی ءِ نام ایں عشق ءِ مرید شنگ و تالان کتا شما میوزک پنجگور ءَ، SMH میوزک ءَ۔ و نوں ما گپ جنیں کہ آئی ءِ سوت کجام ءَ و آئی ءِ شاعر کجام بیتگاں۔ استاد عظیم بلوچ ءِ شعریں سوتیں بلوچستان بلوچستان، شاعر بوتا شاہد بلوچ۔ دگہ یک سوتے زاناں کہ عشق تو، شاعر بوتا سلیم ثابت۔ دگہ یک سوتے دل منی برتگ آ سبزا، شاعر بوتا خدا رحم وفا۔ و دگہ یک سوتے جنکاں گلی کجیں، شاعر بوتا زاہد شاہ۔ و دگہ یک سوتے اتکگاں گرانیں نوبت، شاعر بوتا مبارک قاضی۔ و دگہ یک سوتے نباں من بے گران نمل، شاعر بوتا ارشاد پرواز۔ و دگہ یک سوتے بیا بیا کہ زہیران ایں، شاعر بوتا شاکر قدیر بلوچ۔ دگہ یک سوتے اللہ منی ادا بچا، شاعر بوتا صابر سہیل۔ و دگہ یک سوتے منی سبزا منا، شاعر بوتا نذیر ناصر۔ گلیں چاروک و گوشداروکاں، ایشی ءِ میوزک بوتا YMH شنگ و تالان کنوک۔ اے وڑیں اشت استاد عظیم بلوچ کہ ما آئی ءِ البم نمبر 9 یعنی کہ پیتبند نمبر 9 ءِ سرا گپ جت و ایشی ءِ میوزک شنگ و تالان کنوکیں پروڈکشن SMH شما میوزک پنجگور۔ و استاد ءِ نوار ءِ نام عشق ءِ مرید و استاد ءِ نوار نہمی نوار ات۔ گلیں چاروک و گوشداروکاں، ایڈیٹنگ کتگ آفتاب حسین ءَ۔ اے وڑیں نوارانی سرا اگاں شما سرپدی لوٹیں گڑا مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں، پرچا کہ اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی شمارا مئے چینل چرے توار توکا رسی۔ ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں۔